السلام عليكم. اليوم غادي نخدم معكم شنو هو l'auxiliaire avoir et l'auxiliaire être. واخا alors عندنا l'auxiliaire être et avoir. alors شنو هما هادو استاذه؟ هادو كيتسموا دي زوكسيليير. وقتاش كنقولوا اوكسيليير منين هاد لي دو فيرب، هاد لي دو زوكسيليير اللي نقدروا نتاهما نسميوهم فيرب، ولكن دابا انا اليوم غنخدم اون طونك اوكسيليير. هاد لي دو زوكسيليير كيجيو كيتصاحبوا مع ان فيرب، يقد يكون هاد لو فيرب دو بروميير جروب ou du deuxième ou du troisième. D'accord? Donc, هاد les auxiliaires être et avoir غادي يتصاحبوا مع واحد من هاد لي فيرب، وهنا كيتسموا auxiliaire. كنعاود الهضره باش تركزوا مزيان، فاهمين ياك؟ دونك وقتاش دابا غتسولوني واخا استاذه وقتاش غنستعملوا être وقتاش غنستعملوا avoir. l'auxiliaire être فايته درت اون فيديو عليه وغادي غنعاودو لكم دابا. لو être كيعبر على واحد الحاله، ان ايتا دام، حاله. انا مريض، جو سوي مالاد، دونك حاله. داكور؟ انا فرحانه، جو سوي كونطونت، اذا حاله ياك. دونك كاين اللي غادي يقول لك او استاذه شويه جاني صعيب. اوكي الو غادي ناخذو، الا جاك هذا صعيب غادي نخليوه دابا وغندوزو لوكسيليير افوار. وقتاش غتستعملوا لوكسيليير افوار؟ لوكسيليير افوار عنده واحد الحاجه زوينه انا تعلمتها فاش كنت صغيره وصافي وليت عارفاها. غادي نعلمها لكم وغادي نوريها لكم. اشنا هي لوكسيليير افوار؟ لوكسيليير افوار هي عندي، اتملك. داكور؟ اتملك. ولكن استاذه وقتاش غادي نستعملوه؟ غادي تستعملوه كون لو فيرب اللي غادي يكون معاه il accepte un COD. d'accord? alors انا غادي نعطيكم ان اكزامبل. نمشيو لان اكزامبل ديال لو فيرب avoir. لو فيرب avoir كيمشي معاه لو COD. d'accord. هنا je mange une pomme. Je mange une pomme. D'accord? Je mange une pomme. أنا غادي نكتبها لكم une pomme. أنا كناكل كوا une pomme. ماذا؟ je mange quoi؟ ماذا أنا أكل؟ أنا كتعرفوا العربية ديالي ماشي هي هذيك، ولكن إلا تبعتوني غتفهموا مزيان. je mange quoi؟ اش كتاكل؟ ماذا تأكل؟ أكل une pomme. Donc, je mange quoi? Je mange une pomme. Pomme, c'est un COD. Pomme, c'est un COD. D'accord? Donc, d'abord, le verbe, il est conjugué à quel temps? Il est conjugué, c'est le verbe manger, il est conjugué au présent. Anna, je veux le conjuguer au passé composé. Et c'est là où je vais utiliser être et avoir. D'accord? C'est là où je vais utiliser être et avoir. Donc, on utilise être et avoir quand on veut conjuguer les verbes du premier, deuxième groupe et troisième groupe dans un temps du passé. Dans un temps du passé. Ou les temps du passé la كاينين بزاف. اليوم غنستعملوا seulement le passé composé. Passé composé. Alors j'ai dit قلت je mange une pomme. دابا انا كناكل une pomme. ولكن الا بغيت نهضر في الماضي اللي هو le passé composé اش غنقول j'ai mangé une pomme. علاش؟ باسكو هنا عندي ان COD.
Donc le COD, tous les COD qui ont le verbe avoir. Toutes les phrases qui ont le COD ont le verbe avoir. Donc je vais utiliser avoir. Je vais mettre le présent du verbe avoir. Il y a j'ai, tu as, il a. Ou manger le participe passé dialo. Une pomme. D'accord? Maintenant, عندنا le verbe, عندنا être. Être. شنو غنديروا الêtre الدراري؟ Être c'est très facile. أنا شنو غنقول exemple, on a une phrase au présent. Angulo, je reviens, أنا راجعة, je reviens du cinéma. أنا راجعة من السينما. Je reviens d'où؟ من أين أنا راجعة؟ من السينما. ماشي بحال هنا قلت je mange une pomme. أنا أكل ماذا؟ une pomme. لا هنا راجعة منين؟ من السينما. Donc je reviens du cinéma. Donc ما كاينش هنا un COD. هذا c'est un CCL. C'est un complément circonstanciel de lieu. Donc je reviens d'où? Du cinéma. Donc ما كاينش le COD. Donc le COD il n'existe pas. Donc je vais dire je. Donc je vais utiliser être. Je suis revenu du cinéma. واخا هنا إلا كان راجل كتبقى revenu u. كانت مرأة غنزيدو عليها او هكا غنزيدوها غادا تزاد. دونك إلا كان راجل كنوقفو هنا ولا كانت مرأة كنزيدو او. دونك جو سوي ريفونو دو سينما. دونك هنا كنظن بأنكم فهمتوا l'utilisation du verbe de l'auxiliaire avoir et de l'auxiliaire être. D'accord? كنتمنى بأن اللي ما فهمش يصيفط un message ونعاود la leçon de plus clair إن شاء الله. تبعوها مزيان غادي تفهموا بزاف. Je mange quoi? Une pomme. ماذا أنا كلت؟ شنو كلت؟ ماذا هنا كاينه ماذا كتبع لو سي او دي. ملي ما كتكونش ماذا اي حاجه كانت ما فيهاش ماذا كنديرو être. Je suis revenu du cinéma. يلا السلام عليكم. Bonne chance.